قرارداد پاکستان 23 مارچ 1940۔ لفظ قرارداد پاکستان وی غلط، تاریخ 23 مارچ 1940 وی غلط۔ اے میں کوئی اپنے کولوں نہ آخنا پیا، بلکہ اے فرمایا کے کے عزیز صاحب اپنی کتاب دا مرڈر آف ہسٹری وچ۔ کے کے عزیز صاحب برصغیر نے بہت بڑے تاریخ دان گزرے۔ انہاں 50 کتاباں اپنی زندگی وچ لکھیاں، صرف برصغیر نی تاریخ اپر۔ لیکن اس کتاب دا مرڈر آف ہسٹری وچ انہاں او تاریخاں جڑیاں اساں کی تعلیمی نصاب وچ پڑھائیاں گچھنیاں، غلط تاریخاں، انہاں کی انہاں درست کرنے نی تھوڑی جی کوشش کیتی۔ اگر گل کریے 23 مارچ نی تاریخ نے حوالے نال، تے 23 مارچ جڑا وا او پاکستانی تاریخ وچ بہت زیادہ اہم دن آ۔ پاکستان 14 اگست 1947 کی بنتھا، لیکن آئین پاکستان 23 مارچ 1956 کی سامنے آیا۔ ہن پاکستانی برٹش ڈومینین سوں نکلی تے ایک ریپبلک سٹیٹ وچ آ گئی۔ ہن پاکستانیاں دنیا کی اے دسیا کہ ہن اساں اپنے آئین نے تحت چلساں۔ 23 مارچ 1957 کی پاکستانیاں ریپبلک ڈے آف پاکستان منایا۔ 23 مارچ 1958 کی وی پاکستانیاں ریپبلک ڈے آف پاکستان منایا۔ لیکن اکتوبر 1958 کی مارشل لا لگا اور اس آئین کی تروڑی چھوڑیا۔ ہن 23 مارچ 1959 جدوں آیا تے ریپبلک ڈے کدروں منائیے؟ آئین تاں ختم ہوئی گیا سا۔ ہن جنہاں مارشل لا لایا سا، انہاں آخیا جی اساں 23 مارچ کی ریپبلک ڈے نہ منانے بلکہ پاکستان ڈے مناساں، کیاں کہ 23 مارچ 1940 کی ایک قرارداد منظور ہوئی سی جس نا ناں سا دا پاکستان ریزولوشن۔ لیکن کے کے عزیز صاحب اپنی کتاب وچ 1940 نی جڑی قرارداد منظور ہوئی، اس کی بہت کھلی تے بیان کری چھوڑیا۔ کے کے عزیز صاحب ہن کہہ فرمانے، اس نے پر تھوڑی جی گل کرنے آں۔ کے کے عزیز صاحب آخنے جی کہ اساں کی اپنے تعلیمی نصاب وچ اے دسیا گچھنا کہ قائد اعظم صاحب نا 1940 کی ایک میٹنگ نا انعقاد کیتا اور اس نے وچ ایک ریزولوشن پاس ہوئی جس کی اساں دا پاکستان ریزولوشن آخنے آں۔ لیکن او 23 مارچ کی قائد اعظم نا میٹنگ نہیں بلائی سی، لیکن او 27ویں سالانہ ایک اجلاس سا جس نے وچ مسلم لیگ نے بڑے بڑے لیڈران شرکت کیتی سی اور اس نا آغاز 22 مارچ 1940 کی ہویا۔ 22 مارچ 1940، 3 بجے اس میٹنگ نا آغاز ہویا اور اس نی پہلی تقریر میوٹ نے نواب صاحب نا کیتی، اس تو بعد قائد اعظم صاحب نا ایک تقریر کیتی، اس تو بعد اس میٹنگ ختم ہوئی گئی۔ ہن 23 مارچ 1940 کی 3 بجے اس میٹنگ نا دوبارہ آغاز ہویا، جس نے وچ فضل الحق صاحب نا ایک قرارداد پیش کیتی جس کی اساں قرارداد لاہور آخنے آں۔ پھر کچھ اور مسلم لیگ نے ممبران انہاں پر تقریراں کیتیاں اسے قرارداد پر، اور اے میٹنگ 23 مارچ 1940 نی وی ختم ہوئی گئی۔ تریا سیشن اس نا آغاز ہویا 24 مارچ 1940 سویلے 11:15 بجے۔ اس نے وی ترے چار تقریراں ہوئیاں جس نے وچ قائد اعظم صاحب موجود نہیں سے، او کسے کمے پر گئے سے۔ قائد اعظم صاحب نا پھر انٹری ماری اور اپنی صدارتی کرسی پر اچھی بہی رہے۔ پھر کچھ اور لوگاں قرارداد لاہور اپر گلاں کیتیاں، لیکن قائد اعظم صاحب نا عبدالرحمان صدیقی صاحب کی آخیا کہ جی تساں فلسطین اپر جڑی قرارداد بنائی نا، او ذرا پیش کرو۔ انہاں او قرارداد پیش کیتی۔ پھر دوواں تریاں بندیاں ہوراں اس نے پر تھوڑیاں تھوڑیاں سپیچاں دتیاں اور جڑی فلسطین اپر قرارداد سی، اس کی منظور کیتا گیا کہ بھائی جی ساڑی پارٹی ہن اس قرارداد اپر کم کرسی یا ساڑی پارٹی اس اپر چلسی، فلسطین نا جڑا وا ایشو اس نے اپر۔ پھر اے میٹنگ ختم ہوئی گئی اور قائد اعظم صاحب نے فرمایا کہ جی راتی 9 بجے اساں پھر ملساں۔ راتی 9 بجے پھر اس میٹنگ نا آغاز ہویا اور سید ذاکر علی اور بیگم محمد ہوراں انہاں پر تقریراں کیتیاں اور بالآخر قائد اعظم صاحب ہوراں جتنے بھی ممبران بیٹھے سے، انہاں کولوں ووٹنگ کرائی۔ ہر بندے اے آخیا کہ قرارداد ٹھیک ہی، اساں اس نے پر عمل کرساں۔ لیکن انہاں تریاں دیہاڑیاں وچ صرف ایک قرارداد منظور نہیں ہوئی، دو قرارداداں اور بھی منظور ہوئیاں۔ ایک خاکسار نی قرارداد تے دوئی قرارداد جڑی انہاں نی اپنا کانسٹیٹیوشن، اپنا آئین سا، پارٹی نا آئین سا، اس نے وچ کچھ تبدیلیاں آئیاں۔ سارے ممبران آخیا ٹھیک ہے جی، اساں کی منظور آ۔ ہن کے کے عزیز صاحب فرمانے پے کہ مکی اے دسو کہ اے جڑی ریزولوشن پاس ہوئی، اے 23 مارچ کی ہوئی یا 24 مارچ کی؟ لیکن اساں کی ساری زندگی جھوٹ پڑھایا گیا۔ لفظ قرارداد پاکستان نہیں سا، بلکہ لفظ سا قرارداد لاہور۔ تاریخ 23 مارچ 1940 نہیں سی، بلکہ تاریخ سی 24 مارچ 1940۔ ہن گل ایہہ ہے جی کہ جس ٹائم تساں ایک قوم کی جھوٹ پڑھاسو، او قوم جھوٹی ہی تیار ہوسی۔ اس نا مطلب ایہہ آ کہ میں وی اس ٹائم جھوٹا ہاں، تساں سارے وی جھوٹے ہی ہو۔ اوہ پوری قوم ہی جھوٹی ہے۔ اللہ کرے کہ کوئی ایسا نظام آ گچھے جس نے وچ اساں کی سچ پڑھایا گچھے اور جیڑی سچی تاریخ ہی اس کی کھلی تے پیش کیتا گچھے۔ باقی جی ہن جہاز شہاز اڈسن تے میں تساں کولوں یہ گزارش کرساں کہ دعا کرے کہ بندہ تھلے نہ آ رہے، می چائی نہ کنی گچھے۔ کیاں کہ جی میں اپنے کولوں کوئی گل نہیں کیتی، میں تے کے کے عزیز صاحب نی کتاب وچ تھوڑا جہا پورشن پڑھیا تے تساں سامنے رکھی چھوڑیا۔ باقی آخر پر میں یہی آکھساں کہ خوش رہو، آباد رہو، ٹینشن تساں کسے چیز نی گھننی۔ السلام علیکم۔